باش بنرو تماشاوان هجاب بولتنا ساعت 6 یا تایبت روجاوای کردستان و سوریه زلاو عبدو جواره پیشکش بکم دی دست جی فرمون سرمچه. سبا سالك لسر رواندنا سرکرده پارتیا دموکراتا کردستان سوریه عبدالرحمن آپو را درباز دبا و اندام کمیته ناوندی پارتی شاهین احمد دبیجه آپو را دستی رژیم هاتیه کرن. جگدارن پیده ده درنگی شوه اندام کی کمیته شاخی پارتیا دموکراتا کردستان سوریه گرتن و تانهاجی چارنوی ساوین دیاره. رژیم سوریه ولاتیه کی باجار دری که پشتی در دورا 6 حیوان جگرتن سربست بردا. جدما کو گروپن چکدار لگل ارتشا ترکیه در باسی عفرین بونه و دکریارن کشتن و ترور کرن و رواندن و بنچاف کرنه و تکبرنا شونوارن دیرو کی ده بردوامن. دوباره سلاو سبا سالک لسر رواندن سرکرده پارتیا دموکراتا کردستان سوریه عبدالرحمن آپو را درباز دبه و اوجاره هفتانه آپو جالی پیده و تی رواندن و ویجاره چارنوی ساوی مترسی داره جهمو جارن پیشتر. شدما کو پارتیا ایکتیا دموکرات پیده باسکی پککی ل سوریه دست حالداری روشاوای کردستان جرجما اسد ورگرتیه دست به کریارن تروریستی ل دجی سیویلان ین ل دجی سیاست آوان ل باشار و باشاروکن روشاوای کردستان کریه. صبح یک سال سر بنچاف کرنا عبدالرحمن آپو اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریه لسر دست چکدارن پیده درباز دبه حتی وکه ایرو چارنوی ساوین دیاره. لگوری زانیارین آرکه دما کوچکدارن پیده عبدالرحمن آپو بنچاف کرن او خسن زیندان رشد لعفرینه یا کوکه زیندان ابو غریب یا رژیم بحث عراقی بناوانگه. هر وکه گلک ولات پاریزن روشاوای کردستان عبدالرحمن آپو اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریه کو چندین جار لسر دست پیده هاتیه گرتن و بنچاف کرن. داوین جار دما هات بنچاف کرن تو زانیاری لسر روشا آپو نهات نزانین. هر به بونه اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریه شاهین احمد جمال پرا پدک سره گوت کو سرکرده پارتیا دموکراتا کردستان سوریه عبدالرحمن آپو دروژا 12 تیر ماه 2017 ده هر وها پارێزەر ادریس علو جالی چکدارن پیده و هاتن گرتن پشتره پیده وان رادستی اولکاری لشکری رژیم اسد لحلبه کرن. شاهین احمد اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریه سربار کر و گوت کو رادست کرنا آپو علو پشتی شکستنا پیده د شرع عفرینه ده هات. هر وها لگوری زانیارین تایبت یکو به دست آرکه کتنه کو پیده پشتی وکشانه عبدالرحمن آپ او جماره یک ولات پارێز دنج عفرینه درخستن او رادستی رژیم اسد کرن. جوی دمیوه و هتاوه که ایرو تو زانیاری درباری روش عبدالرحمن آپو ولات پارێزان نهات یزانین. چندین جار آلین کردی بانگل رخستن نافدولتیین براوانی لماف مروفا دکن کرن. کو به ارک خواه مروفا هیرابن فشاری لحکومت ولات خواه بکن دا کو ریگری لپیده بکن وان نچار بکن کو چارنویسا خباتکارین کردین دزیندان وانده مینا بهزاد دورسن عبدالرحمن آپو همو گرتیان اشکره بکن. روزنامه الوطن سوری سرکرده پیده و هفسرو که وی بری صالح مسلم به تکبرنا پیوندی ادنا برای و بری پیده و رژیم سوریه تومت واردکه بهتر بیزانین وی راپورتی ده. روزنامه گسر به رژیم اسد و سرکرده پیده صالح مسلم تومت باردکه کو تکلین دنا برای و بری پیده و رژیم ده تک دبه. ایرو روزنامه الوطن سر به رژیم و سرکرده پیده صالح مسلم به تکبرنا تکلین دنا برای و بری پیده و رژیم ده تومت باردکه. روزنامه دازانین کو مسلم هول دده کو ایران کرنا کل عفرین روجاوای کردستان هرودای جاره کدن دوباره ببه و او یکش بو برجواندین سیخورین ترکیه. روزنامه نافبوری لسر زاری جدر نیزیگی پیده دازانین کو مسلم هول دده و نیزیگ بونا پیده جبو رژیم تک ببه. هر وها گنگشین درباری وگره دزگهن رژیم جبو همو دورین دبن کنترولا چکدارن قصد ده و دور به تمامی بکوه دبن دست چکدارن رژیم اسد ده کو سیناروی عفرین جاره کدن دوباره نبه. جدر هر وها دازانین کو مسلم و ین لگلوی برپرسن درباری کشتنا خلکن عفرینه د دزبکا شرع عفرینه ده. هر وها کنترول کرنا و جالیت ترکیه و چکدارن بسرفه. و او یک هات توینا بینکاریا روسیه دو دمیده. جالی خوف صالح مسلم افیک رد کر و تویتک لسر مالپرا خواه تویتر بلاف کر و گوت که روزنامه الوطن جدره همو گوت آیا و او روزنامه هفدیتنین دوری راستی و نهاتن انجام دان بلاف دکه. مسلم هر وها دازانین که اگر او جدر سر بسیخورین رژیم وبن او یک تکزیه که رژیم نه آماده اش بو دانوستان دنان.
چکدارên PYD دو derengê şevê endamekî Komîteya Şaxî ya Partiya Demokrata Kurdistan Sûriya girtin û tanha jî çarenivîsa wî nediyar e. Çekdarên PYD berdewamîn di girtina endam û kadroyên Partiya Demokrata Kurdistan Sûriya li Rojavayê Kurdistanê ku duhî derengê şevê endamekî Komîta Şaxî ya Pedekesê ravand. Lê gorî zanyariyên arkê ku duhî dewriyeke çekdarên PYD êrişî mala endamê Komîta Şaxî ya Partiya Demokrata Kurdistan Sûriya Şoreş Murad lê bajarê Qamişlo kir û berev cihek nenaz ve ravandin. Her lê gorî zanyariyan ku ev êrîş demijmêr 12 şevê roda. Ku wan çekdaran Şoreş Murad girtin û berev ciheke nediyar ve birin. Ku tanha malbata wî cihê wî nizanin. Roja duşema borî jî demijmêr 11 şevê gropeke çekdarên ronixumandiyên PYD êrişî mala Diham Usman endamê Komîta Herêmî ya Partiya Demokrata Kurdistan Sûriya û endamê Serkirdayetiya Yeketiya Xwendevan û Ciwanê Demokratê Kurdistan Rojava yê li gundê Kelheyê li gundewarê Dêrikê kir. Ew bincavkirin û berev cihek nediyar ve birin. Her dê dem û demekî de çekdarên bi ser PYD ve êrişî mala endam û serkirdeyên Encumena Niştimaniya Kurd lê Sûriyê û rêxistin û partiyên wê dikin. û wan binçav dikin ku niha bi dehan serkirda û alîgirên enekesê di zîndanên PYD de ne, tanha çarenivîsa wan nediyar e. ده چارچوبه بجداری بولتنا ارکم محمد اسماعیل برپرسی ریوبری پولیتبیروی پارتیا دموکراتا کردستان سوریا را گهاند که استم رژیم اسد و کبر بهیز و گر روجاوای کردستان داخویا کرنجی که ولاتین زلهیز رژیم اسد اجبو پاراستنا برجواندین خواه بکارتینه و ده پیچاروژ دجی سوریه و بهف بشی بریوه بچه وقت بري بنفس السيستم بري بشتي قيرانا حج صلاة قال كي زحمتها وديروا عقلايا نا رجيمي فقر وقت بري والهر جهة كي إلو هبونا رجيمي هيا برشار جيجو رجيم تدا هنكي هن فراد به أفرابونا ويش فان دولتين وديرول سوريا دا جوارا جرينكا هبونا رجيمي جو أمريكا را جرينكا جبرقو مبستا هبونا أمريكا الفيدري دوي رجيم هبه هبونا رژیمش روسیا را گل کی گرنگه هبونا رژیمش ترکیه همه آلیه گوهاتی هر یکی اجنده خپیک دیرن رژیم جوارا و پرده کیت پشتوی پرده دا کار خود کرد جوان دیتیا گو رژیم حتی راده کی هب من گوتیا رژیم گور بریارا ناف دولتی جیاد دو پنج چار گوه مرحله قناغه و جهیز یعنی و جهستنا كتشيب مرحله انتقالي رژیم و هناك اوبوزيسيون يعني اب اداره هي وين كي بهرتله كدوا ادارات شكل اداره سوريا دس بيكي بري هر تشتي و تشكدار تشكش دس تشكدار بقرج درعه حتى جزيره حب تشكدار او مرحله تشكداريه خلص دبه و تشكش دس وبيقرتن دا دوره و ادارات مشترك هفاش تشيبه او ادارات مرحله انتقالي ماوي حجده هيفا صالوني وكي حادث على ومرحلة انتقالي بشتي ويجي مسألة دستوري بيدانين بشتي ويجي مسألة هالبجارتنا يعني سوريا وي هناك مراحل را درباز وبريارين ناف دولتيا بو او سلكين هي صلاح حكمة يا دستوريا يا هالبجارتنا انا فإيرو آليين ناف دولتي مسألة دستوري عنينا البيش نها حمي خريكن بر كوشوا لجنة كي كوميتيه كي درست بكن بو شوا دستورا كي بو سوريا دينا جبو او مرحله حكم انتقالي ومرحله دي ترياغو بجارتنا الجوري وي دستوري درباز به فتشتكى تنا والله سوريا ورجيم بتماميه خو فقر وقبري لي رجيم ما نقول يا هرجي وتشتكي وين امينه و اوبوزيسيون فقر و شكلكي هفبش ونقوري دکتر عبدالحکیم بشار اندام پولیت بیروی پارتیا دموکراتا کردستان سوریا گوتارک نو درباری پیده و رژیم سوریا و جوین و رکفتن وان بلاف کریاته ده دبیجه بشتی کو پیده قناغا یکم جه ارکی خواب سرکفتن بداوی آنی نهاج بو قناغا دوم خو آمده دکه دکتر عبدالحکیم بشار گوتارک نو بناو پیده و قناغا ددوان جه ارکان گوته ده بحثا پیده و رژیم دکه و هرگولین جوینن وان و کار گوته خواستن جه پیده دروژن بیده بلاف کرد.
Di gotarê de Beşar dibêje niha pêdê hevpeymaniyê bi Amerîka re ava kir ji bo şerê Daişê tevî got Amerîka û rejîma Sûriyê ne hevalbendin lê ev hevpeymanî bi dilê rejîmê bû ber ku Amerîka piştgiriya pêdê bi çekan dikir û vê yekê barê rejîmê sivik kir û hêla berê xwe bide ji naverina artêşa azad li Sûriyê û binêrîna wan deverên got bin kontrola pêdê de niha be yan piştre her wê vegere dibin kontrola rejîmê de. Niha û piştî got rejîmê Peraniya Sûriyê kontrol kiriye, dixwaze pêdê jî deverên xwe ra li sê rejîmê bike, da ku serkeftina xwe rabigihîne li beramberî hemî cîhanê. Beşar her wiha dibêje tevî got hindek serkirdeyên pêdê radestkirina deverên Kurdistana Sûriyê ji bo rejîmê red dikin, lê serokê rejîmê Beşar el Esed wan bi xayîn wasif kirin. û got divê dever were radestkirin ji bo rejîmê lewma pêdê neçare got deveran radestî rejîmê bike û bi vê yekê qonaxa di duwan dest pê dike got ji gelek xalan pêk tê. Yek, rakirina alû wêneyên pêdê ji başdarên Kurdistana Sûriyê, her wiha bilindkirina ala rejîmê li ser navendên rejîmê, her wiha vegera hindek karmendên rejîmê ji bo karê xwe li wan deveran. Du, birêvebirina dewrî û rêbendên hevbeş di navbera rejîm û pêdê de got serpereştiya rejîmê be û eger heye got rêbend hemî çekdarên pêdê bin lê fermandê rêbendê ji rejîmê be. Sê, tevlîkirina ciwanên YPG di nava artêşa rejîma Sûriyê de li gorî xwestek û hewcedariya rejîmê û çi kesê got red bike vê yekê wê were armanc kirin. Çar, ev plan wê gav bi gav tê keve warê cîvecîkirinê de. Pênc, her serkirdek ji pêdê yan jî PKK vê planê red bike wê were girtin yan jî terorkirin yan jî divê ji Kurdistana Sûriyê derkeve. Şeş, eger heye hindek dever dibin kontrola pêdê de bimînin heta demeke destnîşan kirî. Ev biryar vedgere ji Amerîka re li gorî hewcedariya wê bi pêdê û rejîm ne amade ye li beramberî Amerîka raweste di Sûriyê de di dema niha de. Heft, seredana serkirdeyê tevdemê Aldar Xelîl ji bo Herêma Kurdistana Iraqê ji ber vê planê bû, ne ji ber başkirina peywendiyan di navbera wan û Encûmena Niştimaniya Kurd li Sûriyê re bû, lê ji bo başkirina peywendiyan bi herêmê re bû, da ku dergehê sêmalka vekirî bihêlin li pêşiya wan ji bo derketina serkirdeyên PKK ji Sûriyê eger pîwîst bû. Doktor Abdulhekîm Beşar di dawiyê de dibêje got em dibînin got pêdê hemî tiştê got rejîm dixwaze cîbecî dike û li pişt xwe xwîna ciwanên Kurd hêla got wan avêtin di navbera şerên got neşerê wan bû. Rejîma Sûriye welatiyekî bajarê Dêrikê piştî derdora 6 heyvan ji girtinê serbest berda. Li gorî zanyariyên arkê ku rejîma Sûriye welatiyê bi navê Mizgîn Ebdoreşo ku endamê Komîteya Şaxî ya Partiya Demokrata Kurdistan Sûriyayê serbest berda. Mizgîn bi xwe xelkê gundê mezraxwariyê gundewarê Dêrikê ye ji malbateke xebatkar û niştîmanperwere. Roja 22 çileya 2018 ji aliyê ewlekariya siyasî ya rejîma Esed ve li Şama payîtext hatibû girtin. Ji destpêka şoreşa Sûriye û tanha hîn bêdehan welatiyên Kurd di zindanên rejîmê de ne û tevî derbasbûna 7 salan li ser şoreşê lê tanha çarenivîsa piraniya wan girtiyan nediyar e. بله تماشاوانên hêja her li ser siyaset û kiryarên peyedê ji dema ku desthilatdariya Rojavayê Kurdistanê wergirtina ji rejîma Esed tanha em ê bêhtir veyekê guftûgû bikin gengeşe bikin li gel mêvanê me Mehmûd Biro berpirsê xwecehiya Enekesê li Nerwic niha wê tevlî bûltenê bibe mamoste dema te baş be. Dema we baştir silav û rêz bo temaşevan û guhdara. سپاس مامۆستا ئەب هەفت ساڵ لەسەر وەرگرتنا پەیدێ ji desthilatdariya Rojavayê Kurdistanê ji rejîma Sûriyê re derbas dibe. Ew destkeftên ku peyedê bi destxwe anîn ji bo gelê Kurd çi bûn li gorî nerîna te? Baweriya me de destkeft nînin ji bo Kurda got bicih anîne va jî gotinê zerermendiyeke bê sînor da doza Kurd wek doza milletekî li ser xakê xwe dîrokî خودان مافکی روا خودان کیانکی پیش روزی دکو بو خواهر بکی همو بن پیکرن کارکی دور و دریش کرد کو وی دوزه های روای دموکرات آسایی دنیای همو لگلن انترناشونالی دنیای
هەموو تشتێک و دەربارەی مافێ مرۆڤ دەلگەل دۆزامەنە ئەوانە کارە کرد و vê dozê ji ber çava rakê û ji kokê xirakê û sûretekî nebaş bidê doza me û me weka Kurd nav xelkê de bidê diyarkirin ku em ne demokrat xwazin em tundrewin em tehdêl xelkê dikin ew sûret û sîfetê ku wê li ser erdê bikaranîn mixabin صورت يعني ويني كرديتي ويني ما في رواي تشارنوس بو ملتي مك وهم حمو كارو خباطا خود برددكن ويني بهتر رشكر لبا خلكي وهشت جو خلق جي بفلكيني دوستي ما كيم كرن ودجمني ما زيدا كرن براستي باش ما محمود يعني جبرت جدما کوپیده دستلاداری روجاوای کردستان هج رژیم سوریه ورگرتی و تنها سیاست انگرتن رواندن بنچاف کرن کشتن لسر گل کرد لروجاوای کردستان سپاندیه. بله هلبته اون جی تیرنا زمان و کوچاوا او دستلاداری جی دست ورگرت از شیوازه کی دی گوتنی بکارتینم و گلک جارا لسر اکرانی تلویزیون ویا بریز کو ادبیجم دستلاداری اب وکالت يعني بو وكيل دولتي كو حكم وفرمان دولتي لسر خاكا كردستان روجاوا بيك بيني شرط ومرجع كو دولتي جي خوستن تفقرا سياسي بروخيني چالاكواني سياسي بگري خورتي كرد كو اردو شورشانا وكمالا مصطفى برزاني كو خورتو خندوان قرباني سري رمينه ده هر شورشا ده او خورتو كچ حمو معنوياتي واشكاندن دانا كشتن ايرو بلكي جمارا زيدي 10-15 هزار قربانی دناف خورد و کچی ما کردادا وینا پیک آنین وک آلا وکی دستی حکومت سوریه حکومت بشار الاسد اف مرجی هاتبو نخوستن حکومت نکاری بود درمانی دماویا 50 سالی دوید شتی بین سری کردا اوانا دا 7 سالا دا اف 7 سالی شورش یکم کتنا سالا 70 دا اف قاتش بسری کردا آنین و جیتی خوستن ایروژی بردوامی کار و خباتا کو سوز دانا رژیم دکه رژیم دورد آماده ده هر دقیقه که ده هر چرکه که جروجا شورش دی دست پیکری بناوی شورشی حتی وی دقیقانه ها تجاری دستلاداری وانا خوری دستلاداری وان نمایا تنها لتنشتا هفون لعبایه کی رش به رژیم داد کرن دستلاداری وی داد کرن به امنی وی داد کرن و شرطن گو ام فی هرم بری ودبن ودبن في أواهذا جي بيكنين بملت ذكرن كولا كارك يجبو كرديتيه ذكن مخابن تكهر جبو كرديتيه نكريا أفنته ما يكو أزد 5 كراوادا أو بخود بيجن إيدي كرديتي نما لازمة إيدي كيانكي كردي تشتكي برو فاشيزمي دبي إيدي أم دجبري كياني كردينا أو دبيجن يعني أم نكو تهمات 5 كراوادا جبو ويجي كارو باري وحموجي نت خزمتا كرديتيه ديا وأنجامي هري خراب ويبدو خود بينه باش مامۆستا محمود ئەگەر ئەم بەحسا گرتنا سەرکرد و ئەنجام و ئالیگرên ئەنجومەنا نیشتیمانیا کورد لە سووریە بکەن بەیدێ ژێ دەستپێکە و تانها ژی بەردەوامە گرتنا سەرکرد و ئەنجام و ئالیگرên ئەنەکەسێ دە وەکو دەستپێکان وچایە مەژی دهات سبە وێ ساڵێک لەسەر گرتن و بنچافکردنا ئەندامی کۆمیتەیە ناوەندیە پارتیە دموکراتە کوردستان سووریا عەبدوڕەحمان ئاپۆ دەرباز دبە و کۆهاتیە ڕادەستکردن ji بۆ رێژیما سووریە یعنی بگرتنا سەرکرد و ئەندام یعنی ji ber çê berdewame digirtina van serkirdeyan de çi matirsiye li ser peyedê çê dike heta ku wan binçav dikin û wan digirin wan dixin zindanên xwe de. بله شخو مترسیه هری مزن اوه کو ایرو ده ریشوب ده ناف تفگره سیاسی بگشتی روجاوای کردستانی ده هنه ریشوب اک جبو تنکرنا دوزا کردی جبو رشکرنا صورت ملت کرد لدنیای و ریشوب دواجی وک خاک و نشتیمان وک ریشوب پاریزر خاک و نشتیمان ملت کرد و مافی روای چارنوز کو ایرو ده چارچیویا انجمن نشتمانی کردی ده افتشتی پیدا کرن قالك جارا ام دبيجن ام رخنيا الانجمن الاجتماعي دكن افنا نايوي واتي كو انجمن الاجتماعي نا باريزري خاكو نشتيمان وتورا ما في رواي جارنوسي كردا فاجي قوتني هري سركي وباريزري باش حتى روجا ايرو انجمن الاجتماعيه لي دفردا وقت سركردي ما دغري يعني براستي جفر اتخوازم لكلا دلي خوا سلاف گرم جفر حتاني چياي كورمنج بو شيري چياي كورمنج بريز عبد الرحمن آپو بشينم وعيني وقت دجي شيري ديريكا حمكو ري هذال بهزاد دورسن سلافا قرم جوي حمو هذالي ويرد شينم وفاقرتي يكون هال سردستي وانا تينا قرتن
چه ری هەواڵدەهام بێ چه هەواڵێ شۆرەش مراد بێ چ ئینسانێکی دیش ئەنجومەنان نیشتمانی بێشکیجا پارتیێت بێ سلااو و رێزێژ واردم داوێ وا دکەم لەبەر خۆ بدەنش بەرک و سەردەماوە هەندێک مایە ئەڤی تشتی دکێش بۆکو ئەv ئینسانی هانا هەلگرێ بارێ کار و بارێ کوردایەتی و شۆرەشگێریێنە ji bo wê jî dixwaziye vê alî biçewsêne vanερînê kurdewariye biçewsêne vî proseyê niştîmanî ku diber kiyanekî kurd de kar dike dixwaziye biçewsêne bimrêne ji ber ku weha jê hatiye xwestin ne tenê li Rojavayê Kurdistanê beriyan hajî me aniya ziman me gotiye şagirtiye Partiya Karkerê Kurdistanê cardî wek bu ew bi devê xwe serkirdeyê wa dibêjin li Bakurê Kurdistanê jî ev tofan anîne serê Kurda zêdeyî 5,000 kund şewitandin bi milyona berê wa dana metropolan wek ku îro çawa zêdeyî milyon û nîvê belkî bêhtir jî statîstîkê ew di nav destê min de vê kêlikê hazir nînin ji Kurdistana Rojava berê wa da کۆلانە و بەرێوادا دەولەتێ دەروبەر و بەرێوادا ئەوروپای بزۆرێ دبن قەوەتا سیلاحێ دبن قەوەتا چەکێ و سیاسەتا خۆی توندرە و یا دژبەری مرۆڤاتیە یا دژبەری فکر و ڕامانێ ئازاد ئەفقا کار و بارێ هانا دکێ ji ber گۆژواتە ترسێ ڕێژێ بستێنن ئەو ژێ دبن هەن ئارمەنجی خۆی نەهێنی دەدکێ هەلبەتە bi kirê kar dike kirêdarê rejîmeke diktatۆra پراژێ قزنج dike سەمیان و سەروەتا ژێ قزنج dike lêjbîr dike wek ana we anî ziman ku ew gotara birêz Diktor Ebdilhekîm Beşar nivîstî bi her heftxalê xwe zêrîn ku ji bîr dike çemekî xwînê dixeyre hiştiye ji xort û keçê Kurda mixabin îro divê em li wa xort û keçê Kurda xwedî derkevin siyasetekê bêne li ser erdê ku em karibin piraniya wana himbêz bikin û bikine ardûyê şoreşa rastaqîna ya Kurdistana Rojava ji bo pêkanîna mafê rewayê carinûs ji bo gelê Kurd li ser xakawiya mêjûyî باش مامۆستا یعنی پەیدێ بڤان سیاستên xwe girtin û revandin bin çavkirin terorkirin şehîdkirina bi hezaran ciwanên Kurd ji bo rîzgarkirina deverên nekurdî baş ta çi radeyekê rol di guhertina demografîya Rojavayê Kurdistanê dît باوەریان مدە جارنا ku em li ser guhertinên demografîk diaxivin pêwîst e berî her kesî em li ser Partiya Yekîtiya Demokrat biaxivin ku rola serekî rola wê bû yanî îro ro nimûneyê herî taze golber çavê xelkê timamaya bajarê Efrînê Çiyayê Kurmênc ew qas hinerê xwe dikirin û zirt û zirtikê xwe dikirin beramberî dewleta Tirka ez ê wê bikim û ez ê dinyayê birruxênim dibin lingê wa de ez ê Efrînê bikime Goristan bi xwe jî rêda dijmina ku hatin ketinê hêzê cor bi cor û îro roj metirsiyek mezin he ji bo guhertinên demografî bi taybetî di bajarê Efrînê de û metirsî berdewam e jî ji bo her herêmeke Kurdî ku piştî wêna zerf û mercê dunyayî werne pêkanîn yan jî bercewendê zilhêzê dunyayê dwa de bigihine hevdû ku herêma me hemû bikeve bin va metirsiya de yanî rola wê rolek xirab e عرب آنینە شونامە یعنی ئەو عربێک و دەستپێکە ئیرۆ ئەم نە دژمنێ عربانە وەک عرب لێ ئەم دژمنێ وانە وەک ڕێژیم وەک گۆچاوە شۆڤینستن دەسەلاتداریە وا مەدمەحێنێژە عەردێ دخوازێ مە بحلێنێ وەک نەتەوا کورد ئەم دژبەری وێ ڕادوەستن لێ دەستپێکی دەژی پارتیا یەکیتیا دموکراتیک پەیەدێ و تەردەمێ بگشتی و هەموو ئالیگر و زرتکێن وێنایە کۆدناوە چەتراوێ و سێواناوێ دەخۆت بینن دگۆ ئەڤانە برایە منە چگون هێوا هەیە ئەڤ عەرەبێ غەمر و وانە بەرەلڤادا بمێن ما چگون هێ گوندێ مەژی هەیە و هەموو گوندێوان نموزەجینە بیرێرتوازینە مەدرسێ فەرمینە وەحدەی ئرشادی فەرمینە لێ ئێمە دەرباسی کیژە گوندێ کورد بێ حێسر ژ چاوێتە دەبارن ji بۆ هەر تشتێکی گۆتێ دەکێمە خزمەت گوزاریە وەقت شتێک و نەهام ئانینە زمان ئەv ڕۆلا سەرەکی بوێریش بلی وێژی دوالێ لەشکری دەژی جاردی دیموگرافیەک لەشکری هەرێمێ چێکرد و نەهشت خەلکێ ڕەسەنی هەرێمێ بناوێ پێشمەرگێ ڕۆژ وەرن بەرەڤانیت بەر ملەتێ خۆدە بکن تەنها خاڵا سۆر هێلا سۆر لە سەروادانی لێ دعینی وەقت دەگۆ ئەم دەزانن زێدەی 11 هێزێن لەشکری گروپ یê جۆر بجۆر ئیرۆ دناوا herêma Sûriyê de û di nava herêma Kurdistanî de Kurdistana Rojava karûbarê xwe dikin ji Aşûriya bigire ji Ereba bigire ji yê cor bi cor ku hemû jî ji bawa yasaya û azada lêjbûma qedexeya hêla sor e ev di hemû aliyên ne tenê ciyografî de dwarê siyasî de jî rê ji partiyê me re nehêjt partiyê me hemû qedexe kirin serkirdeyê me hemû tavê jî binê zindana ofîsê me digirê alaya netewî dişewitênê ev qakarê باش مامۆستا لێگۆری نەرîنا te peyedê van siyasetên xwe xizmeta
چه عالی دکر تەنها خزمەتە دژمنێ داگیرکەری کوردستانی کردە بە تایبەتی ڕێژیمێ شامێ ڕێژیمێ داگیرکەری شامێ بەشار ئەسەد بە تایبەتی لێ هەر تشتێوێت خزمەتە ڕێژیمێ داگیرکەری کوردستانێدا حتانی فێدا ڕێژیمە ئیرانی و ڕێژیمە ترکاژی ژێ هەیە جوانان نەگەیمتر ڕێگەزپەرستێ بەغدای شۆڤنیستێ بەغدای فێداواژی تێدایە تەنێ خزمەتا ڤاکردە مخابن و هەزار جاری مخابن و ئەو قاخوین دەبەر وی کارێ هادە چووە ئیرۆ ڕۆژێکی هەموویە پشتا خۆ بدنە وی ملەتی و بازنە هێلینە خۆ قندی لێوێ دەرکەون ئاندە دەرادیڤە وێ بۆرۆپەگەندای خۆدە ئەلامی خۆ دەژی دراگەهاندنێ دە جاردی بێژن ئەم سەرهێلدانە سەردەمێتکن ئەم وێ دکن هەموو فێدە دەبێژ وێ ببێ تشتێکی گەلە گرنگ هەیە لاڤەخانە دخوازم و ملەتێ ما تشتێک گرنگ چ لازمە هەموو دوارێ سیاسی دەمە فێم کرد لێ گرنگی ئیرۆ چییە بە تایبەتیش ئەنجومەنە نیشتمانیە کوردی و تێخواستن ئیرۆ بەرێمەل ئەوەکەیەک و ئەنجومەنە نیشتمانی وەک فاکتەرێکی سەرەکی بەرە و نویساندنە دەستورێکی بچێ ئەندامێکی سەرەکی بێ تێدا ئەو دەستورە کووەرێ نویساندنش بۆ پێشەڕۆژە سووری پێویستە سەرکردەیەک و دیبلۆماتکار کارێ خۆ دکن هەیە واشخالێک سەرەکی زێرین هەبێ کاربن وەک چاوە دەبێژن بێ ئەکسپێشنال ئیمونیتی وەک حەسانەیە باش مامۆستا محمود بەسێک هەیە باش مامۆستا ئەگەرم بەحسا بەگەرە ڕێژیمە سووریەش بۆ ناوچەی ڕۆژاوای کوردستانی بکن هەلبەت ئەو ژی برێکەفتن گەل پەیەدێ li gorî narîna te tu çi pêşbînî dike ku çaranivîsa Rojavayê Kurdistanê yan jî navçeyên Kurdî wê çawa be bi vegera rejîmê û kontrolkirina wê ji navçeyên Kurdî re بەری هەر تشتی ئێمە مە بریارە خۆدایە مە بریارە خۆدایە و ئەڤ ڕێژیم ڕێژیمێکی دیکتاتۆرە و شەرعیەتە خۆی ناودەوڵەتیش دەستی خۆبەریە ژ ڕۆژە و یەکەم فیشەکە وێ هاتە تەقادن سنگە ئینسانی سووری بگشتیدە و تایبەتی کورد ئەگەر هاتە هەرێمێت بەهەوەریامەدە وێ وەرێ دەکو وێ نەوێ ینی درێدەیە پلان لێ ئەو بەهەوەریامەدە وێ نەدەمەکە دوور و درێژ بێ ممکن ساڵێکی ساڵ و نیڤەکێ درێژ بکێ پشتی وێ گوهرتنێن ناودەوڵەتی وێ ژێرە قبول نەکەنج بەرک و گەهانە بەهەوەریا تام تایبەتی ئەمریکا و ئەڤ رێژیم ئیدی نەماش سوورێرت بێ لێت خوازن حتا ڕادەیەکێ وێ بکار بێنن ئەو پرۆژێکتی خۆی کودناوا دەستی وادە لە عەردێ بچەسبێنن رووسیاژیش ئالیە خۆڤە ئەو هێزن ئەو باسێن لەشکەری کۆلدۆرا تەرتوسێ و کەندە ئەوە دەریا ناوین لە ڕەخێ ئەمبێژن منتیقا ئەلەویادانینە یا بەشاروانە ئەو ژیت خوازێ هەن بە هەنوانە باش ئاسێ بکێ بجەه بکێ پاراستنەکێ ژوار بێنێ لەو ماژی پێدڤیەک وای دەمکی بڤێ رێژیمی هەیە حتانی بکەونە قوناغەکە بە گوهێزدا باش مامۆستایانی دەبێ دەمێنێت توش ئەنە کەسێ تێ خواستم بکەش بۆ پاراستنا ناوچەیەن کوردی دەبێ ئەنە کەسێ چ بکە باوەریامەدا پێنگاوا یەکەمین ئەنە کەسێ یعنی لە باخۆ وەکە نەفیر عام ئیرۆ ڕاگەهێنێ کادرێخوا و پسپۆرێ خۆی زانە لە منتیقێ بووی شێوازێک بۆ دەرفەت ناوا دەستێوادە هەیە گەلک جارە ئەس بێژم بەرە سەرکردە هەموو ڤەگەرن لێ هێن سەرکردە هەنە بەلکی نکارە بن ڤەگەرن نمونە وەک دکتۆر حەکیم بەشار خەتەرێک پڕ مەزن لەسەر هەیە مامۆستا مستەفا جەماع دوجارە محاولا گرتناوی و ئەواوی کردنە لێ هێن سەرکردە ئێمە هەنە ئازادی ئیرۆت قامشلۆ دەدەچن و تێن دعوا من تایبەتی وایە گۆکارە بن وا کەوادرێ خۆ بکنە کار دە بکنە فعالیەتا دەدناوا خەلکێ دە کۆر و سمینارێ بدزی بەرە چێکن ملەتی خۆ هشیار بکن چ سەرێ واهاتیە چ تەجریبە کە تەحل پارتیا یەکیتیا دموقرات و ئەوێ خوا بسەرێ وانیە وانا ژوا بکشێنن یا دووە یا سەرەکی تر کاروبارێکی لەزگین بکنش بۆ هێزا خۆیان پێشمەرگا ڕۆژ دەست پێ بکێ بەرەوانیت بەر هەرێمێ کوردی دە بکێ کارێکی بلەزجێ ببێ هەوارە خۆ بگهێنە سەرۆک بەرزانیک و کاربێ ڕۆلێک دیپلۆماتکار لە دنیاە وی کەناڵی ژوەرە ڤەکێ هەرچەندی ئێمە ئەم دەبێژن ئەمباری وی گران دکن لێ ئەف بهتر ئیرۆ زلامێ سەردەمێ تێخواستن ئەم تشتێکی ژێت خوازنش بەرگۆ خودیە وی تشتیە ڕێ و کەناڵە ژێرە ئامادە بکێ پێشمەرگێمەی قەهرەمان دەست پێ بکەن گوند و باژارێ خۆ بپارێزن ئەگەر هێزامەی لەشکەری لەسەر عەردێ هەبێ دەولەتا سووری ئەو سەردەما گۆت بێ دەمکی وێ هێنێکی کنتر بێ وێ چاخە وێ کارە بێ گفتوگۆیە لەسەر ماسێ ڕوونێ بێ ئەون چت خوازن چ ناخوازن و ئەزێش ڤر بچم ئەگەر پێگەی ئەمەی لەشکەری تونە بێ بڤیر ڕەنگی هار و پەریشانی و هەژاری بێ جاردی ئەو سەردەم وێ درێژتر ببێ و ئارمەنجا مەی سەرەکی ئەوە بزووترین وەخت وی ملەتیش بن زڵمێ ڕێزگار بکن دۆ خاڵا سێ سەرەکی ئەوە دوارێ دەستورێ دە وەک مگۆ هەیاواژێ هەبێ هشیار بن دەستورا تازە وەرێدانین وەک دەستوری دنیایەک و چاوە هەموو وەک چت بێژنێدا پرینسیپێن لەسەر دەستورێ بکاربێنن وەک میساقا چێ بکن ji بۆ تایبەتی مەسەلا مافێ ملەتا کورد وەک تایبەتمەندی ئاوێت هەندروێ سووریدا هەیە
و وگر جیره نبی یعنی یاساین دستوری حکومت پیش روژه یعنی هیزین پیش روژه نکاربن که هرتن و دستکاریا وی بکن و گارانتیه که اجماع فی روای ملت کرد پیش روژه دا دعوه افناش کمیته دیپلماتکاری انجمنه کو کاربه تیکر بندیه لکل حقوق ناسا بکه و دیپلماتکاری خوی حتی دروی انا کسی بواره بکه کسی سربخوشی که پسپور و زانه زحفن تیبتی سر استا اوروپا استفادهش خبرتا وانا بکه کاربه وی بکه خدمتا ملت خدا انجمنان اجتماعی کردی تی خوستن و هیویدارم کو دنگی مباش هری حواله می بریز و کاربن روش بروش فا خالا بکنه کاردا جبر کو برجواندا کرد وید خوازه برجواندا نتوا کرد و ریزگاری وید خوازه زۆر سپاس ji bo axeftin û şiroveyên mêvanê me Mehmûd Biro berpirsê xwecehiya Enekesê ji Nerwîc bawayekî zindî tûlgel me bû zor spas. Ji bo devera min bêceya Bakurê Sûriye û bicîkirina nexşereya rêkeftina Tirkiye û Amerîka her du welatên navborî di hemahengê de berdewamin. Ji bo weyekê birêkirina dewriyên hevbeş jî berdewamin. Li gorî medyaya Tirkiyê ku dewriyeke din ya hevbeş Amerîkî Tirkiye lê navçeya navbera min bi cûc Rablêsê de derket pêşkînîn û çavderiyê ku bi weyekê ev e cara heftan e ku dewriyên hevbeş navbera her du aliyan de derdikevin. Tirkiye li gel Amerîka ji bo pêşeroja min bicê li hev kiriye. Li gorî weyekê hemû çekdarên YPG bi ser PYD be wê ji min bicê werin derxistin. لقی هشتی پارتیا دموکراتا کردستان سردانا اوفیس رخصتنا زخویا پارتیا دموکراتا کردستان سوریا کر ایرو به سروکاتیا بریز عبدالواحد احمد شاندک ج لقی هشتی پارتیا دموکراتا کردستان سردانا اوفیس رخصتنا زخویا پارتیا دموکراتا کردستان سوریا کر جالیه بریز هوشنگ سمگماره بر پرس رخصتنا زخویا پدکسی و اندام کمیته ناوندی و هات پیشوازی کرن ده سردان ده پیوندی و هفکاری دنابره هر دو آلیان ده اروها روش و پیشاتین داویه یا روجاوای کردستان و هریما کردستان هاتن گنگ شکرن. در چارچوبه بجداری بولتن آرکه ده هوشنگ سمگمور اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریا را گهاند که اندام و آلیگریم پارتیا دموکراتا کردستان سوریا لهر جهه کیبن خدمت دوزا گله کردکن. شارخستنین پارتی دواشور کردستان ده روشکی زور باشه لهر دبرکی ده رخصتنین پارتی هره درا کردین روش آوا لیهی رخصتنین پارتی دموکراتی کردستان لیهیه الپنجوين حتى بكي باجاري زاخو رخصتنا بارتي البادة برا حمية هي احصائيات تالية داخل كرن انه 11000 اندام بارتي ديمقراطي كردستاني دواشوري كردستاني دهنا هر 11000 اندام وبسركردان خبا لسركاري خونا خبات وخدمات الملت الكرد روش آبا واريكاريا براين نخوا الباشور دجي إريشين داعش وإريشين حشدة شعبي دجي جدما کو گروپن چکدار لگل ارتشا ترکیه در واسی عفرین بونه و دکریارن کشتن ترور کرن رواندن و بنچاف کرن ده اروها ده تکبرنا شوناورن دیروکی ده برتوامن. دما داویده کریارن کشتن رواندن تالان کرن لی سردست بهترا گروپن چکدار ین کولگل ارتشا ترکیه در بازی عفرین بونه زیده بویه او روزانه اف کریارن هوانا لی پیشیا چاوی ارتشا ترکیه تینه انجام دان و ارتشا ترکیه به دنگی هلد بجره روژا پنجشنبه بوری گروپک چکدار ولاتی بناو حسن شیخو بکر یه 86 سالی کو بخوا خلک گوند موسکی یه سر به راجو ویا کشتن او جی دما کو پیدوین مالا خواج دکانکی دکرین حتی نهات تو زانیاری لسر سدما کشتناوی نهات نزانین هروها بری چند روزان گروپک چکدار ولاتی بناو خلیل مصطفی سیدو کو بخوا خلک گوند شیخوت کایه یه سر به ناحیه معبد لیو رواندن او جی دما کو جزفین خو لگل مالباتا خو ودگری ام مالا خو او لگوری زانیاریان کو گروپن چکدار جبلی رواندنا خلیل مصطفی تمن 45 سالی دست دانین سر اتومبیلاوی او مالباتاوی جو مال درخستن او د دما نهاده او گروپا چکدار داخوازا پره اندکه دا کو خلیل مصطفی سربس بردن او لناحیه شیه گروپا العمشات بری چند روزان ولاتی بناو رشید عرب رواندن او برف جهکینه دیار و برن او گروپا العمشات داخوازا پریان جمال باتاوی دکه دا کو رشید عرب سربست بردن
لی ناحیه راجو گروپ فیلق شام یه سر به ارتشا ترکیه و روژا اینش هیوا 7 سال 2018 ولاتی بناو مصطفی علو یه تمن 41 سالی گوبخوا خلک گنده کیلایا یه سر به ناحیه بلبلی و رواندن و او برف جهه کی ندیار و بر حتی نها چارنویساوی ندیاره. هروها گروپک چکدار بریا چند روزان ولاتی بناو رمضان قنیر گوبخوا خلک گنده گواندای یه بسر نافچه راجو ویه لی چاره گنده حسن دیرا رواندن او برف جهکی ندیار و برن و حتی نها چارنویساوی ندیاره. جدما کو گروپن چکدار لگل ارتشا ترکیه در بازی عفرین بونه و ده کریارن کشتن، ترور کرن، رواندن و بنچاف کرن و تیک برنا شوینوارن دیرو کی ده بردوامن. پارتیا کارکرین کردستان PKK به بهانه سرخستنا شورش پریانج کوچرین هریما کردستان دستینه. لگوری زانیاریان لنافچین سینوریین هریما کردستانی و بتایبتی لروجهلات سیدکان PKK پریانج کوچرین هریما کردستان دبن ناوی سرخستنا شورش وردگره و هر کوچرکی کو پریان نده دویج نافچه درکوه او جی بسدما هبونا PKK لنافچین سینوریین هریما کردستان بردوام ارتشا ترکیه نافچین سینوری بمب باراندکه و ده انجام ده بهتر د صد گوندین آوا هاتینا بالا کرن و زیان مزین جیل و نافچیان رودانه. روانگاه سوریه یا مافی مروان پیشاتین داویین اپراسیون لشکرین رژیم اسد و اپوزیسیون الپارزگاه درعای اشکره کرن. اپراسیون لشکری رژیم اسد لسر گوند و باجاروکن پارێزگاha derayê berdewam in. Rawangeha Sûriya mafê mirovan pêşhateyên dawî yên operasyonên leşkeriyên rejîma Esed û opozisyonê li parêzgeha derayê eşkere kirin. Rawangehê ragihand ku çekdarên rejîmê amadeyên xwe ji bo operasyoneka leşkerî nû li devera Hewdil Yermûk li Rojavayê gundewarê derayê dike ku ew dever tanha dibin destê çekdarên rêxistina Daeş ya teror de ye. Her li gorî rawangehê koçekdarên rejîmê kerwanek bi dehên tankan û topavêjan berev alî devera Senemeyn li başûrê gundewarê derayê ve birin. Ji aliyê xwe ve grupa Ceyş Xalid ya ser bê Daeş ve duh roja sêşemê hên êrîş li ser grupên çekdariyên rejîmê û opozisyonê bi otomobîlên teqîner kirin û di encam de 14 ji wan çekdaran hatine kuştin. Li gorî rawangehê ku ew êrîş hat piştî ku rejîm gihişt rêkeftinekî bi opozisyonê re û rêkeftin hat piştî kontrolkirina rejîmê 80 ji sedê ji parêzgeha derayê. Li aliyek din perpirsekî di opozisyonê de rixin li rêkeftina di navbera opozisyonê û Rûsyê de kir. Mustafa Secrî serokê ofîsa Polîtbîroya Lîwa Mutasım di twîtekî de li ser malpera xwe ya Twitter got ku ew grupên gihiştin bi rêkeftinekî bi rejîmê re ew şaşin û bangil wan kir ku dest bi şerekî leşkerî nû li tevahiya Sûriye bikin. Her wiha li gor rawangehê ku ji destpêka operasyonên leşkerî li Derayê bêhtir ji 320,000 ji xelkên sivîl derbeder û penaber bûne û bi sedan kuştî û birîndar ketin. وزارت بروانی روسیا او راپورتین کو بحثا کشتنا لشکرین روسی لباشور سوریه دکن رد کرن ده دخیانی که ده وزارت بروانی روسیا راگهاند کو تو زیان جانی دناوا لشکرین روسیه ده لباجار درعی و نجی لتون افچین دن ین سوریه نبونه اروها وزارت بروانی روسیا تکس کر کو همو لشکرین روسی ین لسوریه دمنین سلامتن و تندرستی اوان جی باشه ولگوری پلانین دارشتی ارکن خو بجهدکن. المانیا بریارا کمکرنا هجمارا پنابرین کو درباسی ولاتی وید بن سالانه درخست کو لگوری بریاری سالانه بتنه 12,000 پنابر بریا دان هوا مالباتی وید درباس ببن. وزارت دروی آلمانیا راگهاند گوان هجمارک مازن جی ویزا جبو مالباتین پنابر لولاتی وان بلاف کرنه جبو هفدانا مالباتی جوان پنابران را. لگوری گو روزنامه بیلد یا آلمانی لسر داخویانین وزارت دروی آلمانیا بلاف کریه گو بهتر 322 ویزا جبو در باسبونا مالباتین پنابران جبو آلمانیا هاتنه بلاف کرن گو پرانیا وان لسر پنابرین سوری هاتبون بلاف کرن. لگوی روزنامه گو بهتر 33.75 جسادی جوان ویزان جبو پنابرین سوری روون و پشتره پنابرین عراقی تین برژه 7.55 جسادی لی روزنامه ناسنامه و رژه دن بلاو نکر. راپورت هر وها دیار کر گوزارت دروی آلمانیا سال 2015 ده 72,681 ویزا بو مالباتان بلاو کر. هر وها 103,883 ویزا ده 2016 ده بلاو کر و 117,992 ویزا ده 2017 ده بلاو کر.
û sala 2018 de 27551 vîza belavkirine heta dema niha. Di hezirana borî de Perlemanê Almanya hindek tedabîrên nû derbarê hevdana malbatî ji bo penaberan belav kir. Got hejmarek destnîşan kirin ji bo kesên got dikarin derbasî welatê wan bibin heyvane, ku 1000 penaber hatin destnîşan kirin. Wate 12,000 penaber bi tenê salane divê derbasî Almanya bibin. Ji destpêka şoreşa Sûriye û taniha, piraniya welatiyên Sûriye berê xwetan welatên derdora Sûriye û welatên Ewropayê. Piraniya welatiyên Sûriye berê xwedan welatê Almanya golgorî amarên netewên yekgirtî bihtir ji milyon penaberî li Almanya hene. Piraniya wan ji Sûriye û Iraqê ne. Lê eger heye got ew hejmar bihtir bibe ji ber got penaber biriya hevdana malbatî dikarin daxwaza xizm û karê xwe bikin ji bo got ew jî bigihên Almanyayê. û vê yekê hêla fişarek mezin li ser hikûmeta Almanya çêbibe. Lewma biryara kêmkirina vîzayên destnîşankirî ji bo hevdana malbatî hate derxistin. Pêşangeha Yekîtiya Nivîskarên Kurdistan Sûriya di roja xwe ya duwem de li bajarê Qamişlo berdewam e. Îro li bajarê Qamişlo ji bo roja duwem Pêşangeha Yekîtiya Nivîskaran berdewam e ku biryara sibe bi dawî bibe. Di pêşangehê de bihtir ji 20 pirtûkan ku ji aliyê Yekîtiya Nivîskaran ve hatine çapkirin eroha kovara pênosa azad ya Yekîtiya Nivîskaran têne nemayîş kirin. Ji doh ve nûnerên aliyên siyasî û civakî û rewşenbîr û civaka sivîl û kesayetiyên rewşenbîr û nivîskar seredana pêşangehê dikin. بله تماشاوان هجاب و کم گشتن داویا نوچین خود دوباره سر نوچه. سباسالک لسر رواندنا سرکرده پارتیا دموکراتا کردستان سوریه عبدالرحمن آپو را درباز دبه و اندام کمیته ناوندی پارتی شاهین احمد دبیجه آپو را دستی رژیم هاتیه کرن. جگدارن پیده ده درنگی شوه اندامکی کمیتا شاخی پارتیا دموکراتا کردستان سوریه گرتن و تانها جی چارنوی ساوین دیاره. رژیم سوریه ولاتیه کی باجار دری که پشتی در دورا 6 حیوان جه گرتن سربست بردا. جدما کو گروپین چکدار لگل ارتشا ترکیه در باسی عفرین بونه و دکریارین کشتن و ترور کرن و رواندن و بنچاف کرنه و تکبرنا شونوارن دیرو کی ده بردوامن. بله تماشاوان هجاب بولتنا ما بداوی بو هر شاد و بختوار بن.